پروگراممىمىزنىڭ ئىككىنچى قىسمىدا يەنە شۇ چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇر زىيالىي، ئاكادېمىك ۋە جەمئىيەتلەر بولسۇن، تەشكىلاتلار بولسۇن ياكى شەخس ياكى جامائەت بولسۇن، بۇلارنىڭكى ئومۇميۈزلۈك چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلار قانداق قىلغاندا ئۆزىمىزنىڭكى مىللىي ئەنئەنىۋى ئۆرپ-ئادەتلىرىمىز ۋە كىملىكىمىز، تىلىمىز، دىنىمىز، ئومۇمىي ئۆزىمىزنىڭكى ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن شۇ ۋەتەندە خەلقىمىز قانداق ياشاۋاتقان بولسا، شۇ سۈپەت، شۇ ئەنئەنىۋى، شۇ ئۆرپ-ئادەتنى كۆتۈرۈپ چىققان چەت ئەلگە ئەسلى بىز. قانداق قىلساق، بىز شۇ جەمئىيەتتە شۇ ياشىغان دۆلەتتىكى خەلق بىلەن ياشاش بىلەن بىرلىكتە ئۆزىمىزنىڭكى پەرزەنتلىرىمىزنى ئۆزىمىزنىڭكى دىنىمىز، ئەقىدىمىز، ئۆرپ-ئادىتىمىز، ئەنئەنىۋى كىملىكىمىزنى قانداق قىلىپ ساقلاپ قالالايمىز، بۇ توغرىلىقتا سۆھبەت قىلماقچى. ئالدى بىلەن چەت ئەلدىكى ياشاۋاتقان ئۇيغۇرلار ئۆز كىملىكىمىزنى ساقلاپ قالالىدۇقمۇ، قالالمىدۇقمۇ؟ بۇ توغرۇلۇق بىراز توختىلىپ ئۆتكەن بولسىلا. بۇ بەك ياخشى بىر سوئال بولدى بۇ. ئاللا تائالا ئىنسانلارنى ياراتقاندىن كېيىن ھەر بىر مىللەتنى ئايرىم-ئايرىم مىللەت-مىللەت قىلىپ ياراتقان. بۇ بىز پالانچى مىللەت بولۇۋالىمىز دەپ بىز ئۆزىمىز بولۇۋالغان مەسىلە. ئىختىيارىي بىر مەسىلە. ئىختىيارىي مەسىلە ئەمەس. بۇ ئاللانىڭكى شۇنداق ياراتقان بولغانلىقى ئۈچۈن بىز ئۇنى ھەم ئېتىراپ قىلىمىز ۋە ياكى بۇ مەن پالان مىللەتتىن دەپ تانانمايدىغان. مەسىلەن، شەرئىي دىنىي ئەقىدىمىزگە كۆرە بىر مىللەت مەن بىر مىللەت، مەن پالانچى ئەمەستىم دەپ تانىۋالسا، بۇ شەرىئەتتە ئالاھىدە بىر گۇناھكار بولىدىغان بىر مەسىلە. مەن بۇ ھەقتە كۆپ توختالمايمەن، چۈنكى دىنىي مەلۇماتىم چەكلىك بولغانلىقى ئۈچۈن. ئەمدى بۇ چەت ئەلدە ياشاۋاتقان، مەسىلەن، ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ ھەممە يەردە، پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىدە، بەزى يەردە كۆپ، بەزى يەردە ئاز قېرىنداشلىرىمىز ياشاۋاتىدۇ. بۇنىڭ مىللىي كىملىكىنى، ئۆرپ-ئادىتىنى، ئۆزىمىزنىڭكى كىملىكىمىزنى ساقلاپ قېلىشتىكى بىردىنبىر مەسىلە. مېنىڭ سوئالىمغا جاۋاب بەرگەن بولسا، ئۇندىن كېيىن. يەنى ھازىرغا قەدەر چەت ئەلدە ياشاۋاتقانلار، مەسىلەن، 50-يىلدىن تارتىپ چەت ئەلدە ياشاۋاتقان نۇرغۇن سەئۇدى ئەرەبىستان، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان دەيمىز، تۈركىيە، مەسىلەن، ئۇندىن كېيىن شۇ ئۆتكەن 15-20 يىل ئەتراپىدا ياۋروپاغا يۈزلەندۇق، مەسىلەن. ھازىرغا قەدەر 2011-يىلى، بۈگۈن 10-ئاينىڭ 3-قۇ، ھازىرغا قەدەر چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلار ئۆز كىملىكىمىزنى ساقلاپ قالالىدۇقمۇ، قالالمىدۇقمۇ؟ مۇشۇنىڭغا جاۋاب بەرسە، ئۇندىن كېيىن باشقا سوئالغا ئۆتەيلى، ئارىلىشىپ كەتمىسۇن. ماقۇل. بۇ مىللىي كىملىكىمىزنى ساقلاپ قالالمىدۇق. مەسىلەن، ئەرەبىستانلىدىكى ھەمشەرىلەرنى كۆردۇق، مەسىلەن، 50-60 يىل مابەينىدە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ پېشقەدەملىرى، چوڭلىرى بار ۋاقتىدا ئۇيغۇرچە گەپلىشەلەيدىغان، ئۆزىمىزنىڭ ئۆرپ-ئادەتلىرىنى ساقلىغانلىقىنى شۇلاردىن ھازىر كۆپتۇر كۆردۇق. ئۇنىڭكى بىرىنچى ئەۋلادى، ئىككىنچى ئەۋلادلىرى ھازىرقى ۋاقتىدا پەقەتلا ئۆزىمىزنىڭكى تىلىمىزنى بىلمەيدىغان، يېزىقىمىزنى بىلمەيدىغان، مىللىي ئۆرپ-ئادەتلىرىمىزنىمۇ، ئەدناسى ئۆزىمىزنىڭكى مىللىي كىيىملىرىمىزنىمۇ بىلمىگۈدەك، تونۇمىغۇدەك ھالغا كېلىپ قالغىلىق. ئەمدى ئۇنى تۆۋەنلىرىدىن ئاغرىنغىلى بولمايدۇ. ئالاھىدە مىللەتنىڭكى دەۋاسىغا ئارىلاشقان، مىللەتكە قولىدىن كېلىشىچە مۇشۇ مىللىتىمگە مەن 1 مىللىگرام بولسۇن بىر خىزمەت قىلسام بولدى دېگەن ئادەملەر بىلەن ئولتۇرۇپ باش قىلدۇق بىز. باشقىسىنى غەيرىنى كۆپ بىلمەيمىز. مۇشۇلارنىڭكىمۇ بالىلىرى تىل بىلمەيدىغان، يېزىقىمىزنى بىلمەيدىغان، ئۆرپ-ئادىتىمىزنى بىلمەيدىغان ھالەتلەرنى بىز كۆزىمىز بىلەن كۆرگىلىك. تا تۈركىيەدە بولسۇن، ئەرەبىستاندا بولسۇن، ئاسىيادا بولسۇن، كۆپ يەرلەردە بۇ مەۋجۇت. بۇنى بىز ساقلاپ قالالمىدۇق. بۇنىڭ ساقلاپ قالالماسلىقىنىڭ سەۋەبى نېمە ئەمدى؟ بۇنىڭغا ئاتا-ئانىلار مەسئۇلمۇ ياكى شۇ يەردىكى ياشاۋاتقان شەرقىي تۈركىستان جامائەتلەر مەسئۇلمۇ بۇ؟ نېمە ئۈچۈن بۇ ساقلاپ قالمايدۇ؟ بۇنىڭ سەۋەبى نېمە ئاساسلىق؟ بۇنىڭ سەۋەبى، تۈپ سەۋەبى، بىرىنچىدىن، بۇنىڭغا ئاتا-ئانا مەسئۇل. چۈنكى بىز دىنىمىزدا ھەم بار، مىللىتىمىزنىڭ ئىچىدە ھەم بار، بۇ بالا چاقىلىرىدىن ئاتا-ئانا مەسئۇل ئەمدى بۇ يەردە. ئاللا تائالامۇ ئاتا-ئانىغا مەسئۇلىيەتلىكنى ئارتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەقتە ھەدىسلەر تەۋسىيە قىلدى. ئەمدى بالىلىرىغا ئاتا-ئانىنىڭ مەسئۇل بولۇشى، بۇ جەمئىيەتتىكى تەرتىپمۇ شۇ. ئەمدى بالىلىرى بىر ئىش قىلسا، بىر ئادەم، «بۇنىڭ كىمنىڭ بالىسى بۇ؟» دەپ دادىسىنى سورايدىغان مەسىلە بار بۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بۇنىڭغا بىردىنبىر مەسئۇلىيەت ئاتا-ئانىسىدا دەپ قارايمەن. ئاتا-ئانىلىرى بۇ بالىلىرىغا ئۆزىمىزنىڭكى مىللىي كىملىكىنى، ئۆرپ-ئادىتىنى، تىلىنى، يېزىقىنى ۋە شۇنىڭغا ئوخشىغان مىللىتىمىزنى، ۋەتىنىمىزنى، بۇنى ئاڭلىتىشى بىردىنبىر بۇ ۋەزىپە ئاتا-ئانىغا يۈكلەكلىك. بۇنى ھەر كۈن بۇ ئاتا-ئانا بولغۇچى ھەر كۈن، ھەر زامان ئائىلىسىدە قولىدىن كېلىشىچە، ئىقتىدارىنىڭ يېتىشىچە بالىلىرىغا تىلىنى ئۆگىتىش لازىم، بىرىنچىدىن. ئىككىنچىدىن، يېزىقىنى ئۆگىتىش لازىم. ئۈچىنچىدىن، ئۆرپ-ئادىتىمىزنى ئۆگىتىش لازىم. مۇشۇنىڭغا ئوخشىغان نۇرغۇنلىغان ئۆگىتىشكە تېگىشلىك، ئاڭلىتىشقا تېگىشلىك، مەسىلەن، ۋەتىنىمىزنىڭ قەيەردىلىكىنى، نەدىلىكىنى، قانداق قىلىپ بۇ ۋەتەن خىتاينىڭ قولىغا ئۆتۈپ قالغان، قانداق قىلىپ بىز بۇ سەرسانلىق كوچىسىغا چىرىپ قېلىپ، بۇ يەرلەرگە، بۇ مەملىكەتلەرگە، باشقا بىر دەۋلەتلەرگە چىقىپ ياشاشقا سەۋەب بولغانلىقىدىن تارتىپ، بۇنى ھەر زامان، ھەر ۋاقىت بالىلىرىغا ئاڭلىتىشى، بىلدۈرۈشى، ئۇنى ھەر زامان بۇ ھالەتتە تەربىيە قىلىش ئارقىلىق، بۇ مىللىي كىملىكىنى، مەسىلەن، ئۇيغۇرلۇقىمىزنى ساقلاپ قالىدۇ دەپ ئويلايمەن. ئىككىنچىدىن، بۇ يەردە بۇنىڭ يەنە بىر سەۋەبى، ساقلاپ قېلىشنىڭ يەنە بىر مەنبەيى، يەنى ئورتاق بىر جەمئىيەت يارىتىش كېرەك دەپ ئويلايمەن. مەسىلەن، ئۇيغۇرلار چەت ئەلدە قەيەردە بولسا ياشىسۇن، يەنى بىر مەھەللە مۇمكىن بولسا، بىر مەھەللىدە ۋە ياكى بىر بىنادا، ھېچ بولمىغاندا ھەپتىدە، ئايدا بولسىمۇ بىر يەرگە كېلىپ، بالىلىرىمىزنى بىر-بىرىمىز بىلەن گەپلەشتۈرۈپ، بىر-بىرسى بىلەن ئويناپ دېگەنگە ئوخشىغان. مەسىلەن، چوڭلىرى بولسا بىر-بىرى بىلەن تونۇشتۇرۇپ، شۇلار بىلەن توي قىلىش دېگەنگە ئوخشىغان مۇشۇنداق جىق يوللار بىلەن بۇنى ساقلاپ قالىدۇ دەپ ئويلايمەن. ئىككىنچىدىن، ھەر يەردە، پۈتۈن دۇنيانىڭ قەيەردە بولسا ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭكى، مەيلى ئاز بولسۇن، مەيلى جىق بولسۇن، مەيلى 10، مەيلى 5، مەيلى 20، 30، بىر ھەپتىدە بىر كۈن، ئىككى كۈن بالىنى يىغىپ، ئالاھىدە بۇ ھەقتە بىر تەلىم-تەربىيە ئېلىشى لازىم دەپ ئويلايمەن. بۇنداق بىر ھالەت شەكىللەنسە، چوقۇم بۇ بالىلىرىمىز بۇندىن كېيىنمۇ ئۆزىمىزنىڭكى مىللىي كىملىكىنى، تىلىمىزنى، يېزىقىمىزنى، يەنى ئۇنىڭغا ئوخشىغان كۆپ، يەنى بىلىشكە تېگىشلىك بولغان نەرسىلەرنى ئەشەدىن بىلىدۇ دەپ ئويلايمەن. ئۇنداق بولغاندا بىز ھازىرقى چەت ئەلدە ياشاش شارائىتىمىزدا مۇھىتنىڭ تەسىر قىلىش سەۋەبىدىن ھازىرغا قەدەر ئاتا-ئانىلار ياكى شۇ جەمئىيەتتە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭكى مەسئۇلىيەتچانسىزلىقىدىن بىزنىڭكى كىملىكىمىزنى ساقلاپ قالالماسلىقىمىز ئوتتۇرىغا چىقتى. ئەمما مۇشۇ 5-6 يىل مابەينىدە، مەيلى تۈركىيەدە بولسۇن، قايسىلار ياشاۋاتقان ياۋروپادا بولسۇن، ئاسىيادا بولسۇن، ھېلىقى ئۆزىنىڭ مىللىي چۈشەنچىسى، ھېلىقى ۋەتەنپەرۋەرلىكى دېگەنگە ئوخشاش، ھېلىقى بىر ئاز سەۋىيەنىڭكى ئاشقانلىقى ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بۇنى كۆرۈۋاتىمىز. بەزى دۆلەتلەردە، مەسىلەن، تۈركىيەدە مائارىپ جەمئىيىتىگە ئوخشاش، باشقا ياۋروپادىمۇ جەمئىيەتلەر بار، مەسىلەن. شۇنىڭغا ئوخشىغان جەمئىيەتلەر قۇرۇلدى. سىزنىڭكى بۇ چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇر جامائەتچىلىك تەشكىلاتچىلىرىغا شۇ ئۆز كىملىكىمىزنى ساقلاپ قېلىش توغرىسىدا قىلىدىغان تەۋسىيەلىرى، ئومۇمىي ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلىش توغرىسىدا قانداق قىلغاندا تېخىمۇ ياخشى خىزمەت ئېلىپ بېرىش توغرىسىدا قىلىدىغان تەۋسىيەلىرىنى بولسا، تەۋسىيەلىرىنى ئوتتۇرىغا قويۇپ قالسا. تامام. مەن بۇ تەۋسىيەگە ئۆتۈشتىن ئەۋۋەل، بايىقى سوئاللىرىنىڭ ئايىغىغا بىر ئىككى ئېغىز گەپ قىلىپ قويۇش لازىم كەلدى. ئاتا-ئانا مەسئۇل بولۇپ، بۇ، مەسىلەن، مىللىي كىملىكنى بالىلىرىغا ئۆگىتىش كېرەك. بۇ يەردە شۇ كۆپ مەسئۇلىيەت ئاتا-ئانىسىدا. ھازىر بىر قىسىم ۋەتەن ئۇيغۇر خەلقىمىز چەت ئەلدە ياشاۋاتقانلارنىڭ كۆپلىرى ئۆيلىرىدىمۇ شۇ ياشاۋاتقان دەۋلەتتىكى تىل ئارقىلىق گەپلىشىدىغان ئۆينىڭ ئىچىدە. تالادا زادى ئەمدى مۇمكىن، مەسىلەن، باشقا بىر مىللەت بىلەن ياشىغان بولغانلىقى ئۈچۈن، تالادا ئەمدى شۇلار بىلەن بىللە ئوقۇيدۇ، بىللە ئوينايدۇ، بىللە ئارىلىشىدۇ. ئۇ يەردە ئەمدى ئۆزىمىزنىڭ گېپىنى قىلساق، باشقىلار چۈشەنمىگەن بولغانلىقى ئۈچۈن، ئۇ يەردە شۇ مەملىكەتنىڭ تىلىنى گەپلىشىشى، ئوقۇشى. ئاتا-ئانا ئۇيغۇر تۇرۇپ. ھە. ئۇ تەبىئىي گەپ ئەمدى. تالادا. تالادا. ئەمما ئۆي ئىچىدىمۇ ئەمدى ئۆزىنى بىر-بىرىگە، مەسىلەن، تۈركىيەدە بولسا ئۆي ئىچىدىمۇ تۈركچە. ئاۋروپا، ئەنگلىيە، فرانسىيەدە بولسا ئۇ يەردە شۇ ياشاۋاتقان ئورتامدىكى تىل بىلەن ئۆينىڭ ئىچىدە گەپلىشىش. ئاتا-ئانىسى ئۇيغۇر تۇرۇپ دېمەكچى. ھە، ئاتا-ئانىسى ئۇيغۇر تۇرۇپ، ئۆينىڭ ئىچىدە ئۇيغۇرچە گەپ قىلماستىن، شۇ ياشاۋاتقان مەملىكەتنىڭ تىلى بىلەن گەپلىشىش دېگەنگە ئوخشىغان مەسىلىلەر مەۋجۇت ئەمدى. مەسىلەن، مەن بىلىدىغان بىر قېرىندىشىم بار. ئالاھىدە بىر مىللەتنىڭكى ئازدۇر كۆپتۇر خىزمىتىنى قىلىۋاتقان بىر قېرىندىشىمىز بار. بۇ بىر ئاڭلىنىپ قالسا باشقىلار ياخشى، يامان بىر گەپ ئەمەس. بىر كۈن بىزنىڭ ئۆيگە كېلىشكە توغرا كەپتى. ئىككى-ئۈچ بالىسى بار. دەيدىكى، مەن بارسام سىلىنىڭ بالىلار بىلەن بىزنىڭ بالىلار گەپلىشەلمەيدۇ. بۇلار قانداق قىلامىز دەۋاتىدۇ. ئۇنىڭكى كىچىك بالىلىرى، بالىلىرى يېشى چوڭلىرى 8-10 ياشتا. مېنىڭكى بالامنىڭمۇ چوڭى 8-10 ياشتا. مەن بۇنىڭغا ئەجەب قالدىمكى، بۇ سىزلا ئۇيغۇر ئەمەسمۇ دېدى. بالىلار ئۇيغۇر ئەمەسمۇ دېيىشكە توغرا كەلدى. تېلېفوندا بولۇۋاتقان گەپ. ئىككىسى ئۇيغۇر. ئۇ ئانىسىمۇ ئۇيغۇر، دادىسىمۇ ئۇيغۇر. مەنمۇ ئۇيغۇر، بالا، خانىممۇ ئۇيغۇر. بالىلىرىمىزمۇ ئۇيغۇر ئەمدى. بۇ كېلىشتى دەيدىكى، بارساق بالىلىرىمىز قانداق گەپلىشە دېدى. بۇ بالىلار ئۇيغۇر ئەمەسمىتى دېدىم تېلېفوندا. دېسەم، ئۇيغۇر، بىزنىڭ بالىلار ئۇيغۇرچە گەپنى بىلمەيدۇ دېدى. دېگەندىكىن ئۇنىڭغا باشقىراق بىر نېمە دېيىش ئەدەپسىزلىك بولمىسۇن دەپ، ئىككىمىز تەرجىمانلىق قىلامىز دېيىشكە توغرا كەلدى. مەلۇم ۋاقىتتىن كېيىن كەلدى. چۈنكى مەن ياشاۋاتقان يەردە بالىلىرىمىزنىڭكى تىلى، مەكتەپتىكى ئاساسلىق دەرسى فرانسۇزچە، قوشۇمچىسى ئىنگلىزچە. مېنىڭ بالىلىرىم ئىككى تىللىق. ئەمدى ئۆيدە زادى ئۆزىمىزنىڭ تىلىنى، چوڭلىرىدىن تارتىپ تا كىچىك 4 ياشلىق بىر قىزىم بار، ئۇ ھەم بىلىدۇ ئەمدى. ئۆيدە ھەممىسى ئۇيغۇرچە گەپ قىلىدۇ. چۈنكى مەن ئۇيغۇرچە گەپ قىلمىغان تەقدىردە بىر ئېغىز، يېرىم ئېغىز گەپ قىلىپ سالسا، ئۇنىڭغا ئازراق شۇنىڭ لايىقىدا جازا قوللىنىلىق. ياكى ئىشىكنىڭ ئارقىسىغا بېرىپ، تامنىڭ تۈۋىدە تامغا قاراپ ئەڭ ئازدا 5 مىنۇت تۇرۇش كېرەك. دەپ سالغان ھالەتتىمۇ خاپا بولماڭ، كەچۈرۈپ قويۇڭ، مەن دەپ ساپتىمەن دېگۈدەك ھالەتتە تۇرىمىز ئەمدى. شەخسەن مەن. باشقىلارمۇ شۇنچىلىك بىر ھالەتتە تۇرسا، ئۇ بالىلىرى چوقۇم ئۇنىڭ ئانىسى، دادىسى ئۇيغۇر بولغان بولغانلىقى ئۈچۈن، ئۆينىڭ ئىچىدە ئۆزىمىزنىڭ تىلىدا گەپلەشكەن بولغانلىقىمىز ئۈچۈن، ئۇنى چوقۇم ئۇنى ئۆگىنىدۇ دەپ ئويلايمەن. ئۇنى ئۆزى قىلماستىن، بالىلىرىغا ئىنگلىزچە، فرانسۇزچە، تۈركچە، ئەرەبچە گەپ قىلىپ، ئارقىسىدىن بالىلىرىم بىلمەيدۇ دېگەن گەپ، بۇنىڭ چوقۇم 100% مەسئۇلىيىتى ئۇ ئاتا-ئانىدا. شۇنىڭغا ئوخشىغان، بۇنىڭغا ئالاھىدە ھەر بىر ئۇيغۇر بۇ ھەقتە ئالاھىدە ئېتىبار بېرىشى لازىم. ئەمدى ئاخىرقى تەۋسىيە مەسىلىسىگە كەلسەك، بۇ گېپىمىزنىڭ ماۋزۇسىغا. مەن ئەمدى چەت ئەلدە ياشىغىنىمغا 10 نەچچە يىل بولغانلىقى ئۈچۈن كۆپ قېرىنداشلىرىمىزنى كۆردۇق. مەسىلەن، مىللەت ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان، قىلسام بولىدۇ دەۋاتقان، قىلالمايۋاتقان دېگەنگە ئوخشىغان. بۇنىڭكى مەن ئاساس بىرىنچى تەۋسىيەم، بۇنىڭ پېشقەدەم چوڭلىرىمىزغا بۇ خىزمەت، تا بىز بېشىمىزغا بۇ 63 يىل خىتاينىڭكى زۇلۇمى بېشىمىزغا كەلگەندىن بېرى، مەيلى ۋەتەننىڭ ئىچىدە بولسۇن، مەيلى ۋەتەننىڭ سىرتىدا بولسۇن، قولىدىن كېلىشىچە كۆپلىگەن قېرىنداشلىرىمىز ھەم خىزمەت قىلىپ دۇنيادىن كەتتى، ھەم قىلىۋاتىدۇ ۋە بۇندىن كېيىنمۇ داۋام قىلىدۇ بۇ. بۇ، مەن، مەسىلەن، بۇ تەشكىلات رەھبەرلەر يەردە بار، بۇ خىزمەت قىلىۋاتقانلار. بۇلارغا مېنىڭكى شەخسەن تەۋسىيەم، بۇ ئۆتكەن باشتا دەپ ئۆتتۇق. بۇ خىزمەت بىر ئادەم بىلەن، ئىككى ئادەم بىلەن بولىدىغان خىزمەت ئەمەسكەن ئەمدى بۇ. چۈنكى بىر مىللەتنىڭ خىزمىتى بولغانلىقى ئۈچۈن ھەر يەردە بىر جەمئىيەت شەكىللەندۈرۈپ تۇرۇپ، ئۇنىڭ بېشى بولىدۇ، ياردەمچىسى بولىدۇ، مەسلىھەتچىسى بولىدۇ دېگەنگە ئوخشىغان. يا ئۇنىڭدىن باشقا يەنە بىللە ئولتۇرۇپ، بىللە قوپىدىغان دېگەندە كۆپ ئادەملەر، قانچىكى كۆپ بولسا، بۇ خىزمەت ياخشى داۋام بولىدۇ ئەمدى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ يەردە ھەر خىل ئادەملەر بىلەن ئىرتىبات قىلىشقا، گەپلىشىشكە، خىزمەت قىلىشقا توغرا كېلىدىغان ئىشكەن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ چوڭلىرىمىزدىن مېنىڭكى تەۋسىيە قىلىدىغىنىم، بۇ ئورتام بىر خىزمەتكە بىللە ھەمكارلىشىپ بىر خىزمەت قىلىۋاتقانلارنى ئالاھىدە ئېتىبار قىلىپ، تاللاپ تۇرۇپ، شۇ يەرگە يېقىن كېلىپ خىزمەت قىلدۇرسا. يەنى ئايرىماستىن، بۇ مىللەتچىغۇ، بۇ پالانچىنىڭ بالىسى، بۇ پالان يەرلىك دەپلا ئۇ يەرگە قارىۋېلىپلا، ئەمدى بۇ خىزمەتنىڭ ئىچىگە داۋام قىلسا، ئۇ خىزمىتىمىزنىڭ باشتىن تا بىزنىڭكى خىزمىتىمىز، مەسىلەن، 33-يىلدىكى سابىت ئامالامنىڭكى قۇرغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى بولسۇن، 44-يىل قۇرۇلغان دەۋلىتىمىز بولسۇن، ئۇنىڭدىن كېيىنكى تا بۈگۈنكى كۈنگىچە بولغان مىللىتىمىزنىڭ ئازادلىقى، ۋەتىنىمىزنىڭ ئازادلىقى ئۈچۈن بولغان خىزمەتنىڭ ھەممىسىنىڭكى بەربات بولۇشىغا، بۇ بىزگە ئورتامغا، يەنى بىللە خىزمەت قىلىۋاتقان خىزمەتداشلىرىمىزنى تاللىماستىن، ئۇنىڭغا ئۆزىمىزگە مەلۇم سەۋەب يەرلىرى توغرا كەلگەنلىكى ئۈچۈنلا ئۇنىڭكى يا دادىسىنى ۋە ياكى ئازدۇر كۆپتۇر سەۋىيىسىنى ۋە يا دېگەنگە ئوخشىغان بىر نەرسىلىرىگە توغرا كەپ تۇرۇپ قوبۇل قىلىۋېلىۋېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئايىغىدا ئۇنىڭ كىملىكىنى ئىچىگە چىرىپ چىققىلى بولمىغاندىكەن ئەمدى، بەلكى ئاللا تائالا ھەر كىمگە بىر قەلب بەرگەن، ئەمدى بۇ قەلب ئارقىلىقمۇ بەزەن نەرسىنى چۈشەنگىلىمۇ بولىدۇ ئەمدى. ۋە ياكى قىز مېڭىش تۇرۇشى، گەپلىشىشى دېگەنگە ئوخشىغان. ئەمدى مەلۇم ۋاقىتقىچە بىلمىسىمۇ، مەلۇم ۋاقىتتىن كېيىن تونۇلىدۇ، ئەمدى ئورتىغا چىقىدۇ. بۇنداقلارنى ئالاھىدە ئېتىبارغا ئېلىپ تۇرۇپ بىر خىزمەت قىلمىسا، بۇ خىزمىتىمىز داۋام قىلمايدىكەن، داۋام بولمايدىكەن. مەن بۇ خەلقئارادىكى، چەت ئەلدىكى تەشكىلات ۋە ياكى بۇ مىللىتىمىزنىڭ داۋاسىنى ئېلىپ بېرىۋاتقان رەھبەرلىرىمىزگە تەۋسىيەم، شۇنىڭغا ئېتىبار قىلسا دېگەننى تەۋسىيە قىلىمەن. ئىككىنچىدىن، ئومۇمىي خەلقىمىزگە بولغان تەۋسىيەم، بۇنىمۇ مەن ئەمدى نەچچە يىلنى ياغى چەت ئەلدە ياشىغان بولغانلىقىمىز ئۈچۈن، كۆرۈۋاتىمىز، ئاڭلاۋاتىمىز، بىلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن شۇنداق بىر نېمىگە كېلىگلىك ئۆزۈم ھەم. خەلقىمىز نۇرغۇنلىغان تەشكىلاتلار بار، نۇرغۇنلىغان جەمئىيەتلەر بار. ھەم تارىختىن بولدى. نەچچە يىلنىڭ ياقىمۇ قۇرۇلدى، بۇزۇلدى، قىلىۋاتىدۇ، قىلدى دېگەنگە ئوخشىغان. ئەمدى بۇنى، مەسىلەن، ھەممىسىنىڭ ئىسمىنى دېيىش ھاجەتسىز بولسا كېرەك ئەمدى بۇ يەردە. بۇ كىملەرنىڭ، قايسى بىر تەشكىلاتنىڭ، قايسى بىر جەمئىيەتنىڭ بۇ مىللىتىمىزگە قانچىلىك خىزمەت قىلدى، قانچىلىك خىزمەت قىلىۋاتىدۇ؟ بۇنىڭغىمۇ ئالاھىدە ئېتىبار قىلىپ، قاراپ، ئويلاپ، كۆرەپ، ئەمدى شۇنىڭغا لايىق بىر ھالەتتە قولىدىن كېلىشىچە ھەمكارلىشىشىنى، ياردەمدە بولۇشىنى، بىللە ھەمسەپ بولۇشىنى، بۇ ھەم پۈتۈن شەرقىي تۈركىستان ئۇيغۇر خەلقىمىزگە مېنىڭكى تەۋسىيەم بۇ. ئەمدى پالانچى ئانداق قىلدى، قىلالمىدى، پۇستانچى بۇنداق قىلدى، قىلالمىدى، پۇستانچى يېتەلمىدى دەپ خەقنىڭكى قىلمىغانلىقىنى كۆرمەستىن، چۈنكى 63 يىلنىڭ ياغى بۇ جەمئىيەت تەشكىلاتلار باشقا سىرتقى دۇنيانىڭ ھەممە يېرىدە بولغان. ھازىرمۇ ھەم بار. ئەمما بۇ كىملەر نېمە ئىشلارنى قىلىۋاتىدۇ، نېمە ئىشلارنى قىلدى دېگەندە، بۇنىمۇ كىچىككىنە ئېتىبارغا ئېلىپ تۇرۇپ، سەل كۆزىنى ئېچىۋراق، ئىنساپ قىلىۋراق قاراپ، ئۇنىڭدىن كېيىن بىر يېقىندا ھەمسەپ بولاپ، ھەمسەپەر، بىللە ياردەمدە بولۇشىنى تەۋسىيە قىلىمەن. سىلەرگە رەھمەت، ئاللا. سىلدىنمۇ ئاللا رازى بولسۇن. رازى بولسۇن. ئەمدى مېنى زىيارەت قىلغانلىقلىرى ئۈچۈن كۆپ رەھمەت. ياخشى سۆھبەت بولدى. ئاخىرىدا ئىككى نۇقتىغا دىققەت قىلىپ ئۆتىلە. بىرىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى، أنزلوا الناس منازلهم، بىر ھەدىسى بار. ئىنساننى، ھەرقانداق بىر ئادەمنى ئۆز لايىقىدا يەرگە ئورۇنلاشتۇرۇش خىزمەت ساھەسىدە. ئىككىنچىسى، ھەر قىلىپ بىرلىكتە خىزمەت ئېلىپ بېرىش. چۈنكى ۋەتەن، مىللەت، دىن خىزمىتىنى ھەرقانداق بىر ئىنسان ئۆزىنىڭكى يالغۇز بىر شەكىلدە خىزمەت ئېلىپ بېرىش مۇمكىن ئەمەس. يەنى ئومۇميۈزلۈك بىرلەشكەندە، بىرلىكتە خىزمەت قىلغاندا، ھەمكارلاشقاندا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ياردىمى، نۇسرىتى بىزگە بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن سىزدىن كۆپتىن كۆپ ئاللا رازى بولسۇن. ئىنشائاللا، بۇندىن كېيىن داۋاملىق قاتنىشىپ تۇرۇشنى ئىنشائاللا. تەلەپ قىلىمىز. ئىنشائاللا. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. تېلېۋىزور كۆرگۈچىلىرىمىزگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئىنشائاللا، كېلەر قېتىمقى پروگراممىمىزدا كۆرۈشكىچە ھەممەيلەننى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. لوققانلار تامغان يەرلەر كۆچۈپ كەتمەيدۇ. ئوتلۇق تەندىن ئاققان تەرلەر قۇرۇپ كەتمەيدۇ.